علیکم دوستو، اڄ جمعے دا ݙینہوار ہے، اتھیں سکسرور میلے دے اتے ودے سے تے کوئی لوک آہدن کہ اڄ جیڑھا نہیں آخری جمعرات ہئی تے اڳلی جمعرات کائنی لڳدی، کوئی آہدن اڳلی جمعرات لڳدی پئی ہے۔ ول لوکیں دے نال وی پچھدے سے کیا حقیقت اڳلی جمعرات لڳدی پئی ہے یا ایہا آخری جمعرات ہے۔ تساں ویڈیو کوں پورا ݙیکھسو۔ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ کتھوں آئے ودو؟ جی، ضلع وہاڑی۔ ضلع وہاڑی توں۔ رات آئے ہو، کݙاں آئے ہو؟ کل رات۔ کل رات۔ کݙاں واپسی ہے؟ اڄ رات۔ اڄ رات چلے جاݨا ہے؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ میلہ کیویں لڳدا پیا اتھوں دا؟ ماشاءاللہ سوہݨا۔ مہربانی۔ او اڄ جمعہ ہے، کافی تعداد دے وچ رش ہے۔ میں اتھاں آیا وداں غار کنے تے کافی تعداد دے وچ ݙیہدے پئے سو رش ہے، جھمراں وی ہن اور ماحول وی ہے، جݙوں کݙوں اڄ رش کافی ہے۔ اور اے پچھدے سے سارے لوک کنے کہ میلہ کݙاں ختم تھیندا۔ ظاہر او سرائیکی جھمر لڳی کھڑی ہے، دل آہدے یا سرائیکی جھمر ریکارڈنگ کر تہاکوں ݙکھالاں، تساں ݙیکھسو پوری جھمر کوں۔ کیا صورت حال میلے دی؟ میلے دی چس کوئی نہیں۔ کیا وجہ، اڳلی جمعرات لڳدی ہے کوئی نہ؟ اڳلی جمعرات آہدے ہن تے لڳدی ہے، لیکن سانوں مزہ نہیں ہے۔ ساݙا صرف گنے پہ گنا مک ونڄے تے بس کرنی ہے۔ اچھا، اچھا، اڄ تے رش ہے۔ اڄ رش ہے، لیکن کل جن اے جمعہ جمعرات ہوندی، پتہ نہیں کل پھر رش گھٹ ہونا ہے۔ کل گھٹ۔ مزہ کوئی نہیں۔ کا ودے سے تھے اتھیں چشمے دے نال ہے، دوست مل ڳن، ویڈیو ݙیہدن، کمال محبتاں انہیں دیاں۔ ادا زندگی دی خیر ہووی ادا۔ خیر ہے، خوش ہو۔ سعودی عرب اساں کوں ݙیہدے رہندے ہیں۔ مہربانیاں ادا، محبتاں۔ ساݙا فرینڈ ہے ادا۔ ادا کتھوں آئے ودو؟ اے سئیں وݙا فین ہی وے، چاچے سئیں دا وݙا وݙا فین۔ ماشاءاللہ سئیں، مہربانیاں۔ اے سئیں سردار سیف اللہ خان مریڑی صاحب۔ واہ واہ، میلہ کیویں لڳدا پئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ اڄ آئے ہو؟ پچھے چساں ودے چیندو ہیں۔ واہ، واہ، واہ۔ او ٻیا خیریت ہے، خوش ہو، دا فٹ۔ اللہ تیکوں سوہݨی صحت ݙیوے۔ کمال۔ سوچ مسات تیری زندگی دی آٹومیٹک خیر ہووے۔ واہ، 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 واہ۔ ݙوہڑا سݨا یار، تک ݙوہڑا ہوندے۔ صحیح دا سݨا کہ بولے رہو با، تیرا ہابا رابا ہوئے، تیری چوں چاں ہوئے۔ بھلی نہ مسات، ادھر مسات کوں آخری جوانی واللہ ایمان نال۔ دوستیں کوں آکھ ویسے چینل کوں سبسکرائب کرو۔ ساݙا بھرا ہے، دوست ہے، ایک گھنٹی دا بٹن دبا کے۔ لازمی، بھلائے نہ۔ تیری زندگی دی خیر ہوئے۔ شکریہ خدا، کمال محبت، اللہ پاک۔ اللہ تہاکوں سلامت رکھے بھائی جان، دیر گاہ سلامت رہو۔ ترپڑ ہے کہ جڑا میلے دی چس ہوݨی۔ میلہ زور تھیا پیا ہݨ، اڄاں والا ݙینہہ تے ٹھرݨ ݙے توں۔ ایویں نا؟ ادا حال دی جلوں۔